ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلا 2024-يىل 12-ئاينىڭ 21-كۈنى، ھەپتىگە شەنبە، ۋەتەنداشلار. بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى سۆزلەشتىن ئاۋۋال ۋەزىيىتىمىز توغرىسىدا بىر ئىككى ئېغىز گەپ قىلايلى. ئاخشام سۆزلىگەن لېكسىيەمىزنى شۇنداق ئاخىرلاشتۇردۇق. مەسىلەن، پىرېزىدېنت ترامپ، ئامېرىكىدا يېڭى سايلانغان پىرېزىدېنت ترامپ فلورىدا شتاتىدا 12-ئاينىڭ 16-كۈنى پىرېزىدېنت بولۇپ سايلىنىپ، تۇنجى قېتىم ئۆتكۈزگەن مۇخبىرلارغا سۆھبەت بايان قىلىش يىغىنىدا شۇنداق بىر ئېغىز گەپنى قىلدى دېدۇق، ۋەتەنداش. ئۇ گەپ نېمە دېسىڭىز، بىز جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋەتنى داۋاملاشتۇرىمىز، يەنى سۆزلىشىش، سۆھبەتلىشىش، دىيالوگ. مۇشۇ سۆھبەتنى داۋاملاشتۇرىمىز. ئۇنىڭدىن كېيىن بىر جۈملە ئاجايىپ ئېغىر، شۇنداق ۋەزنى ۋە دىپلوماتىك رەۋىشتە ئوتتۇرىغا قويۇلغىنى، بىز جۇڭگو ياكى شى جىنپىڭ بىلەن بىرلىشىپ، دۇنيادىكى بارلىق مەسىلىلەرنى ھەل قىلىمىز. شۇنىڭ كەينىدىنلا بۇ سۆزگە جاۋاب بېرىپ، ئىككىنچى كۈنى يەنە پىرېزىدېنت ترامپ دۈشەنبە كۈنىدە سۆزلەپتۇ. سەيشەنبە كۈنىدە جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بۇ سۆزگە جاۋاب قايتۇرۇپتۇ. مەن تۈنۈگۈن سىلەرگە سۆزلىگەندە ۋاڭ يىنىڭ ئىسمىنى ئېغىزغا ئالدىم، ۋەتەنداش. ۋاڭ يىنىڭ ئىسمىنى ئېغىزغا ئالغىنىمدا ئۇنىڭ تېخى يازما خەۋەردە يېتىپ كەلگىنى بويىچە نېمە دېگەنلىكىنى مەن تازا تولۇق كۆرۈپ يېتەلمىگەن ئىدىم. شۇڭا ۋاڭ يى بۇنىڭغا نارازىلىق بىلدۈردى، بىزنىڭ ئوتتۇرىمىزدا تۆت قىزىل سىزىق بار دېدى دېگەن گەپنى قىلدۇق، ۋەتەنداش. ئىنساندا بىر سەزگۈ دېگەن نەرسىگە ئىشەنسىڭىز ۋە شۇ سەزگۈدە پەيدا بولىدىغان تاشقى دۇنيا ئالامەتلىرى بار ياكى ئاشۇنداق نۇتۇق سۆزلىگەندە بۈيۈك دۆلەتنىڭ بۈيۈك داھىيلىرى سىزنى تەسەۋۋۇرغا يېتەكلەيدىغان بىر سەزگۈ بولىدۇ. مەسىلەن، نېمە دېدى؟ پىرېزىدېنت ترامپ دېدىكى، بىز شى جىنپىڭ بىلەن بىرلىشىپ دۇنياۋى مەسىلىلەرنى ھەل قىلىمىز دېدى. ھەمكارلىشىپ دۇنياۋى مەسىلىلەرنى ھەل قىلىمىز دېدى. شۇ ۋاقىتتا سىز، بىز تەبىئىي ئويلايمىزكى، بۇ مەسىلىلەرنىڭ ئىچىدە تىبەت مەسىلىسى بارمىدۇ؟ بۇ مەسىلىلەرنىڭ ئىچىدە ئۇيغۇرىستان مەسىلىسى بارمىدۇ؟ بۇ مەسىلىنىڭ ئىچىدە خوڭكوڭ، تەيۋەن قوشۇمچە دەيلى. سىز بىز ئۈچۈن ئاساسلىق بولمىسىمۇ، مۇشۇ مەسىلىلەر بارمىدۇ؟ مەسىلەن، بۇ جۇڭگونىڭ مەسىلىسى، دۇنيانىڭ مەسىلىسىنى ھەل قىلغاندا جۇڭگونىڭ مەسىلىسىنى ھەل قىلامدۇ؟ جۇڭگوغا مۇناسىۋەتلىك مەسىلىلەرنى ھەل قىلامدۇ دېگەن مۇشۇنداق سوئال بار ياكى مۇشۇنداق بىر سەزگۈ ۋۇجۇدىڭىزدا پەيدا بولىدۇ، ۋەتەنداش. لېكىن ئالدىراپ بىر نېمە دېيەلمەيمىز. تۈنۈگۈن مەن مۇشۇ سۆزنى مۇشۇ تەرىقىدە قويالمىدىم. سەۋەب، ئەمدى بىر دۆلەت، ئامېرىكىدەك بىر دۆلەتنىڭ پىرېزىدېنتى شۇنى دەۋاتقاندا، ھېلىقى ئالدىراپ تېرەپ، ئۇ توغرىدا تەھلىل قىلىپ، مۇنداق دېگىنى، ئانداق دېگىنى دېسەك، بۇ تەنتەكلىك بولىدۇ، ۋەتەندىشىم. شۇڭا ئۆزىمىزنى تۇتۇۋالدۇق. ئەمدى بۈگۈن بۇ سۆزنى سىزگە، بىزگە ئايدىڭلاشتۇرۇپ بەرگەن كىشى كىمۇ دېسىڭىز، يەنە جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ۋاڭ يى. پىرېزىدېنت ترامپ شۇ سۆزنى سۆزلىگەندىن كېيىن ئىككىنچى كۈنى ئۇ بېيجىڭدا سۆزلىگەن نۇتقىدا شۇنداق دەپتىكى، بىز ھەممە مەسىلىلەرنى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن بىرلىشىپ ھەل قىلىشقا تەييار، لېكىن جۇڭگولۇقلارنىڭ ئالدىدا جۇڭگولۇقلار سىزىپ چىققان بىر قىزىل سىزىق بار. بۇ قىزىل سىزىقتىن ئۆتۈپ كېتىشكە بولمايدۇ ياكى دەسسەشكە بولمايدۇ دەپتۇ. كۆردىڭىزمۇ؟ ئەمدى ئۇ قايسىلاردىن؟ بىرىنچىسى تەيۋەن مەسىلىسى. ئىككىنچىسى، بىرىنچىسى تەيۋەن مەسىلىسى، ئىككىنچىسى دېموكراتىيە ۋە كىشىلىك ھوقۇق مەسىلىسى، ئۈچىنچىسى تەرەققىيات ھوقۇقى مەسىلىسى. بىرىنچىسى، ئىككىنچىسى ئۇنتۇپ قالدىم، يا تولۇقلايمەن ھازىر. مۇشۇنداق تۆت مەسىلە. مۇشۇنىڭ ئىچىدە تەيۋەن مەسىلىسى ئاشكارا. ئەمدى بۇ يەردە دېموكراتىيە، كىشىلىك ھوقۇق ناھايىتى ئۇستىلىق بىلەن ھازىر بۇنى نىقابلاپ، تىبەت، شىنجاڭ، تىبەت، ئۇيغۇر دەپ ئېغىزغا ئېلىنىدىغان بۇ مەسىلىنى بۈگۈن خىتاي ھۆكۈمىتى نىقابلاپ، ئۇنى نېمە دەپ ئاتاپتۇ؟ دېموكراتىيە، كىشىلىك ھوقۇق مەسىلىسى. ئەمدى شۇنداقلا تەرەققىيات ھوقۇقى مەسىلىسى. مۇشۇ تۆت مەسىلىسىگە دەسسەپ ئۆتۈشكە بولمايدۇ. ئەمدى بۇنى كېيىن، داۋامىدا تەھلىل قىلايلى. خوش، شۇنداق دەپتۇ. ھازىر پىرېزىدېنت ترامپ ئېغىزغا ئالغان دۇنيادىكى بارلىق مەسىلىلەرنى شى جىنپىڭ بىلەن بىرلىشىپ، ئورتاقلىشىپ ھەل قىلىمىز دېگەندە، دېمەك، بۇنىڭ ئىچىدە تەيۋەن مەسىلىسى بار، ئۇيغۇرىستان مەسىلىسى بار، تىبەت مەسىلىسى بار، خوڭكوڭ مەسىلىسى بار. شۇنداقلا ئاندىن جۇڭگونىڭ ئۆزىنىڭ دېۋالغان تەرەققىيات ھوقۇقى مەسىلىسى بار. دېمەك، مۇشۇ مەسىلىلەرنىمۇ قوشۇپ، پىرېزىدېنت ترامپ بىلەن شى جىنپىڭ، پىرېزىدېنت ترامپنىڭ دېگىنىچە شى جىنپىڭ بىلەن ھەمكارلىشىپ ھەل قىلىدىغان مەسىلىلەر. تۈنۈگۈنكى سۆزلىگەن لېكسىيە تەھلىلىمىزنىڭ داۋامى سۈپىتىدە ئاڭلايسىلەر بۇنى. ئەمدى بىز بۈگۈن مۇشۇ مەسىلىلەرگە كېلەيلى. ئاۋۋال سۆزنى قەيەردىن باشلايمىز، ۋەتەنداش؟ ھازىر قولۇمدا ئۈچ ماتېرىيال تۇرۇپتۇ. ئاۋۋال بىرىنچى سۆزىمىز مەيەردىن باشلايدىكەنمىز، قاراپ تۇرۇڭ، ھە. ئاۋۋال قىسقا خەۋەرلەر جۇمۇ. قىسقا خەۋەرلەر. قىسقا خەۋەرلەرنىڭ ئىچىدە يازما خەۋەرلەرمۇ بار، ۋەتەندىشىم. شى جىنپىڭ مەغلۇپ بولدى. ئۇ بىر تەرەپ قىلىندى. تۈرمىگە تاشلىنىدۇ. تۇيۇقسىز ئۆزگىرىش يۈز بەردى. گېرمانىيەدە چوڭ بىر ۋەقە يۈز بەردى. بۇ ۋەقەنى يەنە كىم پەيدا قىپتۇ دېمەمسىز، گېرمانىيەدىكى ۋەقەنى؟ ئەرەبىستانلىق بىر سەللىۋاش تەنتەك پەيدا قىپتۇ، ۋەتەنداش. مانا شۇنى بىلەن ھازىر كىرىسمەس بايرىمىغا تەييارلىق قىلىۋاتقان بىر بازارغا ئۈسۈپ كىرىپ، ئىككى ئادەمنى قازا ئۆلتۈرۈپتۇ، 68 دەمدۇ شۇنداق ئادەم يارىدار بولۇپتۇ، ۋەتەنداش. گېرمانىيەدە چوڭ بىر ۋەقە يۈز بەردى. پىرېزىدېنت ترامپ ۋلادىمىر پۇتىننى بىر كاچات بىلەن يەرگە يىقىتتى. شاۋليەن مالىيەسى 12-ئاينىڭ 21-كۈنى يوتاپ. يەنە بىر خەۋەر، دېڭ شۆشاڭدىن مەسىلە چىقتى. جاڭ يۈشا شى جىنپىڭ ئارىنى ئادا-جۇدا قىلىۋەتتى. شى جىنپىڭنىڭ ئارقا يولى كېسىپ تاشلاندى. شى جىنپىڭ چېكىنىدىغان ئارقا يولمۇ قالمىدى، ئارقا يول كېسىپ تاشلاندى. ئاخبارات قىزىق نۇقتىلىرى. لى مۇياڭ، 12-ئاينىڭ 21-كۈنى يوتۇپ. ئارمىيە ئىچىدە تەرەپلەر ئارا كۈرەش باشلاندى. دۇڭ جۈن جاڭ يۈشاغا خىرىس ئېلان قىلدى. جاڭ يۈشا دۆلەت مۇداپىئە، دۇڭ جۈن دۆلەت مۇداپىئە مىنىستىرى، جاڭ يۈشا مەركىزىي ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ مۇئاۋىن مۇدىرى، ھازىر شى جىنپىڭ بىلەن ئېلىشىۋاتقان گېنېرال جاڭ يۈشا. دۇڭ جۈن، يەنى دۆلەت مۇداپىئە مىنىستىرى دۇڭ جۈن جاڭ يۈشاغا خىرىس ئېلان قىلدى. نەزەر. رۇڭ يەننىڭ نەزەرى، 12-ئاينىڭ 21-كۈنى يوتۇپ. شى جىنپىڭنىڭ تەختتىن چۈشۈشى توغرىسىدا بۇ قېتىم كىم ئارقا تەرەپتە پىچاق ئويناتتى؟ ئەينەك تېلېۋىزىيەسى، 12-ئاينىڭ 21-كۈنى يوتۇپ. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. شى جىنپىڭ ۋەزىپە ئۆتەش ئورنىدا يەنە قانچە ۋاقىت تۇرالايدۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن يەنە بىر قېتىم ئىپادە بىلدۈرۈپ، تەيۋەن جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس، دېدى. تەيۋەن بىزنىڭ، يەنى ئامېرىكىنىڭ ئىچكى ئىشى، دېدى. ئىقتىساد، ھەربىي ئىشلار، دىپلوماتىيە ھەممىسىدە مەغلۇپ بولدى جۇڭگو. ئۈمىد ساداسى تىۋى، 12-ئاينىڭ 21-كۈنى يوتۇپ. ئەمدى يەنە بىر خەۋەر، بۇ خەۋەرگە جىددىي قارايسىز جۇمۇ، ۋەتەنداش، بۇ كۆپ ئۇچرايدىغان ئىش ئەمەس. ئەرمېنىيە ناھايىتى زور قوشۇن ئەۋەتىپ، ئۇكرائىناغا ياردەملىشىپ، رۇسىيەگە ھۇجۇم قىلماقچى بولدى. 7 سائەت ئىلگىرى، كانال 13-، 12-ئاينىڭ 21-كۈنى يوتۇپ. چاۋشيەن ئۇكرائىناغا ئەسكەر چىقاردى، ۋەتەندىشىم. بىز سىلەرگە سۆزلەپ بولدۇق ھازىرمۇ. چاۋشيەننىڭ ئارمىيەسى ئۇكرائىناغا ئەسكەر چىقىپ، رۇسىيەگە بولۇشۇپ، رۇسىيەنىڭ يېنىنى ئېلىپ، ئۇكرائىناغا قارشى جەڭ قىلىۋاتىدۇ، ۋەتەندىشىم. بۈگۈن ئەمدى تۇيۇقسىزلا ئەرمېنىيە ناھايىتى زور قوشۇن ئەۋەتىپ، ئۇكرائىنا تەرەپتە تۇرۇپ، رۇسىيەگە قارشى جەڭگە كىرىدۇ. بۇ قالتىس گەپ، ۋەتەنداش، بۇ قالتىس گەپ. بۇ قالتىس گەپ. يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم. بۇ خەۋەرنىڭ ئۆزى ئەمدى يازما خەۋەر. جاڭ يۈشا، شى جىنپىڭ ئوت بىلەن سۇدەك زىددىيەت ئىچىگە كىرىپ قالدى. جاڭ يۈشا بىلەن شى جىنپىڭ ئوت بىلەن سۇدەك زىددىيەت ئىچىگە كىرىپ قالدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 21-كۈنى ۋەنۋى تور بېتى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئارىلىق نېمە دېگەنتۇق؟ مەسىلەن، تاڭ جىڭيۈەن دېگەن كىشى ئوتتۇرىغا چىقىپ نېمە دېدى؟ رەئىس شى جىنپىڭ جاڭ يۈشياۋنى ئارمىيە تەرەپنى سىناپ بېقىۋاتامدۇ؟ ياكى جاڭ يۈشياۋ ئارمىيە تەرەپ رەئىس شى جىنپىڭنى سىناپ بېقىۋاتامدۇ؟ گۇمانلىنىشقا ھەقلىق. ئۇ كىشىمۇ، تاڭ جىڭيۈەنمۇ ئۇ كاتتا چوڭ ئوبزورچىلارنىڭ بىرسى، ۋەتەندىشىم. شۇنداق گۇمان قىلغان ئىدى. بىز ئۇنىڭ كەينىدە يەنە بىر خەۋەرنى بەرگەن ئىدۇق سىزگە. مەسىلەن، ئۇنىڭ قارشى ھالدا بۈگۈن ئەمدى يېتىپ كەلگەن بۇ يازما خەۋەردە جاڭ يۈشياۋ بىلەن شى جىنپىڭ ئوتتۇرىسىدا زىددىيەت ئاشكارىلاندى ياكى ئارىنى ئوچۇق قىلدى، ئادا-جۇدا بولۇشتى دەيدۇ. ھازىر جۇڭگو كومپارتىيە ئارمىيەسىنىڭ يۇقىرى قاتلىمىدا ئەنسىزچىلىك، دىشۋارلىق باشلاندى. ھوقۇق كۈرىشى ئادەتتىن تاشقىرى كەسكىنلەشتى. چەت ئەلدە ئەكس سەھنىسىدە كۆپلىگەن خەۋەرلەر ئېلان قىلىندى. جۇڭگو كومپارتىيەسى ئازادلىق ئارمىيە قۇرۇقلۇق ئارمىيە قىسىملىرى قوماندانى لى چياۋمىڭ قولغا ئېلىندى. جۇڭگونىڭ قۇرۇقلۇق ئارمىيە قوماندانى، پۈتكۈل قۇرۇقلۇق ئارمىيە قوماندانى لى چياۋمىڭ، لى چياۋمىڭ دەپتۇ بىر ئىسىمدا، يەنە بىرسىدە لى چياۋمىڭ دەپتۇ. بىر ئىسىمدا لى چىمىڭ دەپتۇ، راست. لى چىمىڭ دەپتۇ بىر ئىسىمدا، لى چياۋمىڭ دەپتۇ يەنە بىر ئىسىمدا. قايسى بولۇشىدىن قەتئىينەزەر، قۇرۇقلۇق ئارمىيەسىنىڭ قوماندانى. ئەمدى بۇ قومانداننىڭ جاڭ يۈشياۋ بىلەن بولغان مۇناسىۋىتى، جاڭ يۈشياۋ ئۆزگەرتكەن، ئۆستۈرگەن ۋە تەربىيەلىگەن، يېتىشتۈرگەن كادىر. ھەربىي كادىر دېگەن گەپتە. ھازىر بۇ ئوتتۇرىلىقتا بىر گەپ چىقىۋاتىدۇ. بۇنى ياكى لى چياۋمىڭنى قولغا ئېلىش، جىنايىتىنى سۈرۈشتە قىلىشنى شى جىنپىڭ قىلىۋاتامدۇ ۋە ياكى جاڭ يۈشياۋ قىلىۋاتامدۇ؟ مەسىلەن، لى چياۋمىڭ جاڭ يۈشياۋنىڭ مەيدانىدا ۋاز كېچىپ، شى جىنپىڭغا تەسلىم بولغان بولسا، بۇ كىشىنى جاڭ يۈشياۋ قولغا ئالدىمۇ؟ ۋە ياكى لى چياۋمىڭ جاڭ يۈشياۋ تەرەپ تۇرۇپ، رەئىس شى جىنپىڭغا ئۆكتەملىك قىلغان بولسا، رەئىس شى جىنپىڭ قولغا ئالدىمۇ؟ زىددىيەت مۇنداق كېتىۋاتىدۇ. بىراق بۇنىڭدا ھازىر گەپنىڭ ئوچۇقى ئارمىيە تەرەپنىڭ يۇقىرى قاتلىمىدا تەۋرەش. تۈنۈگۈنلەردىن تېخى مياۋ خۇا دېگەن بىر گېنېرالنىڭ، ئۇمۇ رەئىس شى جىنپىڭغا مۇناسىۋەتلىك، جاڭ يۈشياۋغا مۇناسىۋەتلىك. ھەتتا دۆلەت مۇداپىئە مىنىستىرى دۇڭ جۇڭغا مۇناسىۋەتلىك ئادەم. ئەمدى بۈگۈن ھەم جاڭ يۈشياۋغا مۇناسىۋەتلىك، ھەم شى جىنپىڭغا مۇناسىۋەتلىك جۇڭگو قۇرۇقلۇق ئارمىيەسىنىڭ قوماندانى لى چياۋمىڭ قولغا ئېلىندى دەيدۇ، ۋەتەنداش. تۈنۈگۈن مەن سىزگە ئېيتقاندا، ھەربىي ئىچىدە قولغا ئېلىشقا يېتىپ كەلگەندە قارشىلىق كۆرسىتىپ، ئوق چىقىرىپتۇ دېگەن بىر گەپنى سۆزلىگەن ئىدىم. ئېھتىمال مۇشۇ يەردە يۈز بەرگەن ئىش بولسا كېرەك، ۋەتەنداش. دېمەك، بۈگۈن قۇرۇقلۇق ئارمىيە قوماندانى لى چياۋمىڭ قولغا ئېلىندى. تەھلىلچىلەر مۇنداق دېدى: لى چياۋمىڭ مەسىلىسى ئۇنىڭدىن بۇرۇنقى لى شاڭفۇ، ئۇنىڭدىن كېيىنكى مياۋ خۇانىڭ مەسىلىسىگە ئوخشاش ئىدى. لى شاڭفۇ خىيانەتچى دەپ قولغا ئېلىندى. مياۋ خۇا خىيانەتچى دەپ قولغا ئېلىندى. بۈگۈن لى چياۋمىڭ ھەم خىيانەتچى دەپ قولغا ئېلىندى. مەن تۈنۈگۈن دېدىم، ۋەتەنداش، سىلەرگە. تۆۋەندە ۋزۋود كوماندىرى، خىتايچىدا بەنجاڭدىن تارتىپ يۇقىرىقى گېنېرال، مارشال ھەممىسى خىيانەتچى ئىدى. بۇلاردا ھېلىقى سىياسىي مەۋقە، سىياسىي مەيدان مەسىلىسى بىلەن خاتالىشىدىغان ئىش جۇڭگودا دۆلەت رەھبەرلىرى، پارتىيە رەھبەرلىرى ئىچىدە ئاز ئۇچرايدۇ، بەك ئاز ئۇچرايدۇ. پەقەتلا بىر خۇ ياۋباڭ سىياسەت مەسىلىسى بىلەن، پەقەتلا بىر لى شاۋچى سىياسەت مەسىلىسى بىلەن، خې لىڭ، فېڭ دەخۇەي دېگەنلەر، گېنېراللار، مارشاللار ھەم شۇ ۋاقتىدا سىياسەت مەسىلىسى بىلەن خاتالاشتى ياكى جازالاندى دېسەك، ئۇنىڭدىن باشقىسىنىڭ ھەممىسى خىيانەتچىلىك. بۇ پارتىيە شۇنداق پارتىيەغۇ، ۋەتەندىشىم. ھازىر مۇشۇ مەسىلە، لى چياۋمىڭنىڭ قولغا ئېلىنىشى، مياۋ خۇانىڭ توختىتىپ تەكشۈرۈلۈشى، بۇ ئىشلاردىن قارىسىڭىز، جۇڭگو ئازادلىق ئارمىيەسىنىڭ يۇقىرى قاتلىمىدا مەنپەئەت تۈپەيلى چاك-چېكىدىن بېسىلىپ كەتتى. قانداق ۋەزىيەتتە بىز سىزگە سۆزلەپ كېلىۋاتقان ۋەزىيەت، جۇڭنەنخەي، پۇڭنەنخەي دېگەنلەرنى ئاڭلاۋاتىسىز، مۇشۇنداق ۋەزىيەتتە ھازىر چاك-چېكىدىن بېسىلىپ كەتتى. ئەمدىلىكتە بۇ ئىش كېڭەيگەنسېرى، مەسىلەن، ئۇ زىددىيەت، بۇ زىددىيەت، جاڭ يۈشيا ۋە شى جىنپىڭ، گېنېراللار ۋە مارشاللار كېڭەيگەنسېرى، بۇ ئەمدى نەگە يېتىپ كېلىدۇ؟ بۈگۈنكى مۇشۇ تەھلىلدە يېزىلغان خەۋەرنىڭ ئۆزىدە ھەم دېيىلگەندە بۇ مەمۇرىيەتكە، جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەمۇرىيىتىگە يېتىپ كېلىدۇ. دېمەك، بۇ يەرگە يېتىپ كەلگەندىن كېيىن مەمۇرىيەت پارچىلىنىدۇ. ۋەسسالام. ئىش تامام. ئەگەر شۇنداق ھادىسە يۈز بەرسە جۇمۇ، ما بىزنىڭ كېيىنكى خۇلاسىمىز، ۋەسسالام، ئىش تامام. ئالدىنقى شەرت قىلىۋاتقىنىمىز ئاشۇنداق مەسىلە يۈز بەرسە، جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەمۇرىيەت، يەنى سىياسىي رەھبەرلىك قاتلىمى پارچىلىنىدۇ. ھازىر ئەمدى لى شياۋمىڭ، لى چياۋمىڭ، قۇرۇقلۇق ئارمىيە گېنېرالى، قوماندانى، بۇ كىشىنى شى جىنپىڭ قوغداش ئاستىغا ئېلىش كېرەكمۇ ۋە ياكى جاڭ يۈشيا قوغداش ئاستىغا ئېلىش كېرەكمۇ؟ ئەگەر بۇ كىشى جاڭ يۈشياغا ساداقەتمەن كىشى بولسا، جاڭ يۈشيا قوغدىشى كېرەك. ئەگەر بۇ كىشى جاڭ يۈشياغا خىيانەت قىلىپ، شى جىنپىڭغا يېقىن تۇرغان بولسا، بۇنى شى جىنپىڭ قوغدىشى كېرەك. ئۇ ۋاقىتتا زىددىيەت مۇشۇ قوغداش ۋە پاش قىلىش بىلەن بىللە جاڭ يۈشيا بىلەن شى جىنپىڭنىڭ ئوتتۇرىسىغا مەركەزلىشىدۇ. يېقىندا قىسقا خەۋەرلەردە، باشتا قىسقا خەۋەرلەردە ئېيتقىنىمىزدەك، ۋاقتى نېمە بولىدۇ؟ جاڭ يۈشيا بىلەن شى جىنپىڭ ئوتتۇرىسىدا زىددىيەت ئاشكارا بولۇپ چىقىدۇ، ئەلۋەتتە. ئەمدى تۈنۈگۈن دېگەنتۇق، ئاشكارا بولدى دېدۇق، يوشۇرغىلى بولمايدۇ دېدۇق. ھازىر شۇنىڭ داۋامى، بۇ كېلىۋاتقان زىددىيەتنى، ھازىر شۇ تۈنۈگۈن ئالدىنقى كۈنى دېگەن گەپلىرىمىزنىڭ داۋامى. ھازىر 12-ئاينىڭ ئاخىرىدىن بۇرۇن، مەسىلەن، جاڭ يۈشيا، ئاڭلاشلارغا قارىغاندا، جاڭ يۈشيا پېشقەدەم ئەربابلار، ھېلىقى قېرى، پېرى، چۆرە، پۆرىلەر، پېنسىيەگە چىقىپ كەتكەنلەر بارغۇ، شۇلارغا تايىنىپ ۋە شۇلارغا چاقىرىق ئەۋەتىپ، مۇشۇ ئايدا، 12-ئاينىڭ ئاخىرىدىن بۇرۇن، بۈگۈن 21، يەنى 9 كۈندىن بۇرۇن، بىز مەركىزىي كومىتېت ئىچىدە تۇرمۇش يىغىنى، سىياسىي تۇرمۇش يىغىنى، يەنى سىياسىي دېموكراتىك تۇرمۇش يىغىنى ئېچىشىمىز كېرەك. ھەم بۇنىڭ مەنىسى نېمە دېسىڭىز، مۇشۇ سىياسىي دېموكراتىك تۇرمۇش يىغىنى، پارتىيەنىڭ يىغىنىدا رەئىس شى جىنپىڭنى ئېلىۋېتىشىمىز كېرەك دېگەن گەپ، مەسىلەن. 1986-يىلى 12-ئايدا جۇڭگو كومپارتىيەسىنىڭ يۇقىرى قاتلىمىدا مۇشۇنداق بىر يىغىن ئېچىلىپ، شۇ ۋاقىتتىكى مۆتىدىل ياكى ئىسلاھاتچى خۇ ياۋباڭنى ۋەزىپىسى، پۈتۈن ھوقۇقىنى تارتىۋېلىپ، ئۇنى مەركىزىي كومىتېتتىن چىقىرىۋەتكەن ئىدى، ۋەتەندە. بۈگۈن ھازىر جاڭ يۈشيا نېمە دەپتۇ؟ 12-ئاينىڭ ئاخىرىدىن بۇرۇن، بۈگۈن 9 كۈن قالدى، مۇشۇ 9 كۈن ئىچىدە يىغىن چاقىرىپ، شى جىنپىڭنى بىر تەرەپ قىلىش توغرىسىدا پېشقەدەم كادىرلارغا چاقىرىق ئېلان قىلدى، دېدى. ئەمدى ھازىر، دېمەك، شى جىنپىڭ بىلەن جاڭ يۈشيا ئوتتۇرىسىدىكى زىددىيەت ئاخىرقى رېئاكسىيە دەۋرىگە كىردى، دېدى. بۇ گەپلەرنىڭ ھەممىسى دەيدۇ خەۋەر يازغۇچى، بىز سىزگە ئىختىيارىي سۆزلەۋاتقىنىمىز يوق. يا ئىختىيارىي رەۋىشتە گەپتىن گەپكە، گەپتىن گەپكە سىزنى مالىمان قىلىۋاتقىنىمىز ۋە جەلپ قىلىۋاتقىنىمىز يوق. بۇلارنىڭ ھەممىسى پاكىت. ھازىر جۇڭنەنخەيدە يۈز بېرىۋاتقان پاكىت، دەيدۇ ۋەتەنداش.